الحمد لله کتاب مقدس د انقلاب په موضوع باندې خبرو کولو او اوریدو راځم. زه د علمای کرامو او د نورو منتظمینو انتهایی مشکور یم چې هغو خپل قیمتي وختونه مونږ او تاسو لرا کړل او زمونږ او ستاسو سره یو شو. رڼو په دې بزم کی زمونگا موضوع دا قرآن انقلاب دا قرآن انقلاب کچھے تاسو قتل غاڑی دا قرآن انقلاب کتاسو قتل غاڑی نو حاغی دور تو گو رئی آغی علاقی تو گو رئی او حاغی خلق تو گو رئی فکم علاقا فکم خلق باندی چی قرآن کریم نازل شوی دی آغا علاقا دا چ قرآن ندی راغلی فاغی کی دروغ موجود دی آغا علاقہ دا چ قرآن ندی راغلی فاغی کی ظلم موجود دی آغا خلق دے چ قرآن ندی راغلی بے حیائی موجود دا آغا خلق دے چ قرآن ندی راغلی شرک موجود دی غیر اللہ تسجدی موجود دی خوچی کلا قرآن رازی آغا ظلم پہ انصاف بدلی گی چی کلا قرآن رازی آغا دروغ فرشتیا بدلی گی چی کلا قرآن رازی آغا بحائی فحیا بدلی گی چی کلا قرآن رازی آغا شرف توحید بدلی گی نا آغی خلقنا صحابہ کرام جوڑی گی تو صحابہ کرام و دغا پس منظر قرآن کریم ذکر کی وکنتم علی شفا حفرۃ من النار. قرآن وی اے صحابہ کرام تاسو دے جہنم فکند باندی ولاڑوئی تاسو دے جہنم فمٹھئی باندی ولاڑوئی فانقذکم منہا ندی کتاب و جامع تاسو دے جہنم نا بچ بڑی ندی کتاب و جا دے جہنم دا غاڑی نا بچوا فیمان وایا صحابہ کرام کی دے جہنم دا غاڑی نا جنت میں سر سیدہ رسشی انقلاب دے دا دے قرآن کریم انقلاب دے کریم انقلاب گوری انسانان فریدا راشا فیریانو کی دو قرآن کریم انقلاب گورا نبی علیہ الصلات والسلام ولاڑے فدار ندو کی نبی علیہ الصلات والسلام امامت ورگی نبی علیہ الصلات والسلام دا اللہ دی کتاب تلاوت کی کلاچی فیرے دا اللہ دی کتاب تلاوت اوری کلاچی فیرے قرآن اوری وی انا سمعنا قرآنا عجبا اے زمونگا ملگرو مگیو عجیب کتاب ہوری دو مگیو عجیب قرآن ہوری دو یهدی الرشدی فا آمن نابی نیکی طرف تا جی دینا آغا ہدایت کی مگا فی ایمان راوڑ فی ایمان وایا چی پیرے دو کفر ما اسلام تر آڑی داد سشی انقلاب دے داد قرآن کریم انقلاب دے او گدا سو دو قرآن کریم انقلاب قتل غواڑی نو دغا دو صحابہ کرام دور تا گوری صحابہ کرام کی دمرا محسس شو صحابہ کرام کی دین امامانو گرزی دا دا دی قرآن کریم دے انقلاب و جبان دی دی وجن اللہ رب العزت فرمائی کدا قرآن کریم ما پہ و غربان دی نازل کلیو دا غربا دو قرآن انقلاب تا نو ٹک شے دا غربا زری زری و ٹکڑی ٹکڑی شے نبی علیہ السلام و سلام فرمائی چی دی کتاب و جبان دی اللہ دیر قومنا اچت کلی دی دی کتاب
کتاب د منلو په وجه الله دې قومونه اوچت کړي دي، د دې کتاب د مخالفت په وجه باندې الله دې قومونه ذلیل کړي دي. وی و معزز دې زمانه مې حامل قرآن هو کر، و معزز دې زمانه مې حامل قرآن هو کر، اور هم ذلیل خوار ہوئے تاریکی قرآن هو کر. آگے خلقو جی قرآن مانو، آگے خلقو جی قرآن کریم بانے زندگی جوڑ اکڑا، آگے خلقو جا دا دمرا مقام جی ورکا دا قرآن کریم ورکا زیما کتا سو دا قرآن کریم انقلاب قتل غاڑی. عبداللہ ابن مسعود فلارا روانے رضی اللہ تعالی عنہ یو سڑے فروت دے لیوانے دے واشمانے تنگئی ملنڈی ور پورے گئی. عبداللہ ابن مسعود دے آٹ اگتا کو بکی ہوئی افا حسیب تم انما خلقنا خبر غفلت بخوب دی بیدار نشوی.